اصلی ناو چھو امس اوسمت بمساد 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 چھو اوسمت ام سن ناو ناو یہ چھو اوسمت تا یم سات یہ تا مذہبس من چھو اوسمت ہندو مذہبس من تم سات تہ چھو اوسمت یہ پن رنگ عبادت کرن بڑا صحیح تھدی پائی چھی صحیح تھدی پائی چھی یہ چھو اوسمت تم سات تہ گرو پوزیشن پیٹھ صحیح یہ ونو اس مسلم اوس بن نہیں یہ مسلم بن نہیں اوس پات چھو اس ونو یہ تھسن یل حضرت امیر کبیر میر سید علی الحمدانین یہ بنیاد اسلام ترو تم پاتن یل تم سن فرزند ارجمند میر محمد حمدانی یت آئی تشریف فرما تمو بیعت کرمز پتہ شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ تعالی ہس تم پاتن یل تم پیر بنے شیخ العالم شیخ نور الدین نورانی یس رحمت اللہ علیہ تم تیر جائے جائے پتہ تم تیس گڑ وفن اندر مگر تم پتن تی پیو تمس نیرون گام پت گام یہ دین پھیلاون خاطر یت منزن اسی فخر چھو ملک کشمیرس کہ تم چھ اسی کوشرس مز قران دیتمت شیخ العالم شیخ نور الدین نورانی علمداری ملک کشمیرن چھ اسی دیتمت کوشر قران گو تات متعلق فیور سو کشیر ہندس تمام اطرافن جنوب شمال مشرق مغربس مز پھیر تم تھی مزن گو یہ کہ اسمت تم سات یہ گوف ہرکن حس گوف تات مز اوسمت یم بابا بامدین صاحب تشریف فرما یل شیخ العالمن یپر اوسمت دور چلومت پتہ امس ستن کی کت بات گمز اصل پاٹھن یمو سے کی کرام ہامس یتن پتل نو تک ون یہ اوسمت پتلن پوجا کران ام سات نا کران گو یل یمن پان الیک سلیک گو ات مز گو مقابل تی روحانی مقابل تی گو نا شیخ العالم تس تھت پایوک روحانی ولی الکاملین مکملین اس تمو مزن اس لیے پتہ یل یمن پان ون گو ون مطابق کہ یم ترو پتل دتن امس حکم ہواس مز ہواس مز ہون پن کن کرامات شیخ العالمس شیخ العالمن ترو پن نالان مبارک تم ولم تم پتل پتہ تات ون یہ پتل نو سم بہت لکٹ تو ات ون پتل نو یہ گو یل یہ ات فیل تو شیخ العالم رحمت اللہ علیہ زیون ام سات فتح یہ گئی نا فتح بڑ بار فتح روحانی فتح گئی ساروی کھت بڑ بار فتح گو یمس پیو سلینڈر کرن ات مز بیاکھ تس یہ کات سین بائی سین پکان تو پتہ یم بیاکھ کمال ہومت کہ بہ ہسا چھس جنتس مز گژھان بامدین صاحب یہ ام سات بم ساد ونوس ونکس تشریف فرما یمو پہ یہ کہ بہ ہسا چھس جنتس تہ پھیران ہے ہم دس ثہ پڑ سا کلمہ دس ہے بہ چھس جنتس پھیران مے کیا چھ وی کلمہ پڑنچ ضرورت یم شیخ العالمن فرمو امس کہ یل ثہ جنتس من چھ تیل دس امے ثہ تت انت یم دس تیل دس امے ثہ تت انت ہند ون ہند ون کم شیخ العالمن دس مے دسا ہند ون انت مگر لوٹ ہیت لوٹ ہیت اس ات گوڑ چھ سہ ہیت ہسا دزم انت گو بم ساد تس امہ آیوک ام تھو شیخ العالم بند کرت اتن یعنی امس تھائن پھرن کجت دپن ث بی سا یہ تھین یہ تیا ہم یہ سا خدام دتن تو تھونس تھونس دت یہ کجن تل تھونس بند کرت یہ کیا کورنس پھرن اس امس پھرن لگت ام سات اس تو تھون بند دپنس بیس ات بہمے ہند ود ہوتے انت جنت منت ہو درو شیخ العالم درو امس بروٹ یہ بیوٹ ڈیڑوان جنتس یہ روحانی کات یہ روحانی کات یہ زان تمے روحانیتس مز گو ہو بیوٹ ڈیڑوان بس ڈیڑوان جنتس شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ یل بم ساد توتھس ووت بامدین صاحب تو ہم دپس ہے ہے کیا کام یہ ثہ کیا یور
دوبنس ہے مشنون جت یت اس یم جنتس من اسون مشنون ہندوان دوبنس یت ہس چھ پڑن یت چھ کونز یم جنتج کونز ہس چھ لا الہ الا اللہ محمد رسول اللہ یل سے یہ پڑیا ژ ہسا اچک تلی جنت ودم ژے اجازت اور اسنس صحیح یہ اس نا مجبور ام پور بالکل بی ونو شیخ العالمن اتھسن دوبنس بی ہس چھ یل سے اور واپس نیرک یوس ایم ہند ونو لوٹ چھو گوڑ چھو یو چھو دیون یہ تیل تراوت بہ صحیح اندر یو گو مہاد اتھس تہ چاو یہ اندر ام پور کلمہ تے اور یل ہند ونو ونن تہ تھون صحیح ایم شیخ العالمز برونٹ کن صحیح ہوم تولات لٹی ہن تھود دوبنس نیر سن نی شیخ ال بم سعد یعنی حضرت بابا بام الدین ولی رحمۃ اللہ علیہ یم چھ وئی واتی شیخ العالم صاحب آو پنہ جائے تو بیوٹ تشریف فرما بی اصل پٹھن بیوٹ یہ ات تھین یل اور آو دوبنس ہیت اون تھا سا ہندو سہن ز اونمے صحیح یل ہند ون پیش کرون ایم دو سے لوٹ دسا صحیح دوبنس ہیت تائی تو سی اس یہ ڈیڑوان صحیح تائی تو اوس ڈیڑوان تم سد گو یت کین مہاد تو سنو تمی شیخ العالمن فرمو امس دوبنس ہے تت پوڑت سے کلمہ صحیح لا الہ الا اللہ محمد رسول اللہ پوڑت سے تت بے شک یہ تھس کیا چھکن پڑن صحیح یہ تھس کیا چھکن تو مینش پڑن صحیح ایم تو لوڈ ہونس دوبنس یہ گو لوڈ ڈیڑ وان اوسس بت تھس گو یمس پیو پتہ بابا بام دین صاحبس سلینڈر جھکن کرن اتھس تو بنو پیر یمس شیخ العالم شیخ نور الدین نورانی علمداری ملک کشمیر یم چھ ام سنز کرامات پتہ چھ ام سنز کرامات یم تہ یم اس یہ گپن رچھن یت پر اسک آسن وسی اس آسن دود گاون ست مگر تمن اس ونت آسن ہے تیچی ہن چسا یچان چھ ضرورت چھ یچان چون حق چھ یچان میون حق چھ سدسا یم سندی مرید بنو پتہ زان شاہ صاحب مقام گو یس یہ لان اس چلان یہ شاہی ہمدان سند پہ چلان یہ ہمدانی لان کس یہ ہمدانی لان سور تا یہ زان شاہ صاحب ولی رحمت اللہ علیہ باقی کم یپر اند پک ولی کامل تمو تربیت ہمو نش نم تھد پائی سخی شاہ صبن سارے کرامات پائے تم توت دنیا گھن تو اس لیے مگر وت یپری تمس پیر کامل یہ پیر کامل میر محمد حمدانی تمن پیر کامل میر محمد حمدانی میر محمد حمدانی سن باد صب گو حضرت امیر کبیر میر سید علی حمدانی یمو اس منت تھمز تو یت مز اسلام توف اونمت تو یہ یمچ کرامات یمچ ام پتن چھ واللہ عالم بالصواب.